سردار ءِ، ظاہر ءِ او اسہ قوم اسے نا سردار اف، ہندن اونا باوہ کہ ارے کل قوم آتا بھلنی ءِ کرے۔ تو ہندن او کہ ارے ننا دا ایمان ءِ کہ نن اخہ کہ قوم ان، نن اوڑتون اوار کوپہ پہ کوپہ مرور ننا قوم آک۔ اور ہندن ننا ایلو سردار آک ہم موجود ءُ داڑے، ہندن سردار نیچاری صاحب موجود ءِ، سردار جتک موجود ءِ، سردار عمرانی موجود ءِ، سردار شاہوانی موجود ءِ۔ او ہم ژنگو ژنگو سردار ہو، ظاہر ءِ دا زندگی اور موت ئنا سلسلہ سے دا چلینگک۔ تو ہندن دا ننا کہ ارے اخہ کہ سردار آکو دا کل ژنگو، اور دافتیان نن ہندا امید ءِ کینہ قلات نا مخلوق کہ، کہ ہرا کہ ننا بنیادی آ مسائل آکو دہنکہ گیس یا گڑاکو، تو دہن انگاتے ننا کہ ارے ہلنگ ٹی کہ ارے دا بالکل ہندن کہ قوم اسے کہ جدوجہد کیرہ، ہندن کہ ارے دا مسائل آتیکن جدوجہد کرو۔ اور ہندن نن تو شاہ صاحب آک ہم توسنو، قلات نا ایلو معتبرین و معززین توسنے۔ تو آخر ٹی ننا کہ ارے نظر تما۔ مطلب آخر ٹی ہندا ایلم نا پن؟ شادی خان مینگل۔ اچھا، شادی خان مینگل، ہندا، مطلب دا شار یا دا علاقہ ٹی کہ مطلب مخلوق نا، مطلب ہندنو مسائل ءُ کہ مطلب ہرا فیسلٹیز یا انت پارہ مطلب، ہرا سہولیات حکومت آ پارہ غان تننگانو، او سہولیات بند مننگ نا مخلوق شکایت کننگ ٹی۔ مطلب ظاہر ہے داسہ ہم کنا دن مرغن دو افس یا حاجی اس کرین، لیکن دادے کہ نن کانہ گیس والا تون نن ہیت کینہ، نن پی ٹی اے والا تون، پاکستان ٹیلی کام اتھارٹی داکان خل ہمو کنٹرول کینہ، اوفتون ضرور نن ہیت کینہ اور ہیت کیوہ تیتون، جام کمال خان تون ہم ہیت کیوہ، داکان بجلی گیس ئنا ایکسیئن مطلب ننا ہیت مننگ، انتئے ای مست وزیر اعلیٰ اسٹ، کنا ہیت کل مننگ۔ گیس ئنا جی ایم قلات آن ءِ سر۔ نہ سر، نہ، نی گیس ئنا جی ایم قلات نا سے سر۔ نہ، دا سوچ نہ۔ دا سوچ نہ۔ اچھا، صاحب، اسہ ریکویسٹ اس نے آن، ایکسیئن صاحب ہم توسنے، آصف شاہ صاحب۔ ننا اعلان مس مرکز ٹی کہ بھائی، 2 گھنٹہ غان بڑزا ہر کس دز مرو ہم اودے 2 گھنٹہ۔ داسہ ننے قلات ءِ کہ ارے 18 گھنٹہ لوڈ شیڈنگ ءِ صاحب، نن بھاز دزون، انت کسہ سے صاحب توسنے ہندا۔ اسہ فرق اسے، تو ہندا ہیت ءِ ای بنگنٹ کہ دز باش، ایماندار باش۔ گڑا خبر مطلب ہندا ہیت ءِ۔ تاکہ کمیٹیز جوڑ کروئی مریک ننے۔ با انصاف۔ ہندافتے کہ صاحب، ہندافتے کہ باید دز باش، با انصاف۔ گیس اور دا گڑا کہ باید دا۔ مطلب نواب صاحب ءِ دا یقین ارے تینا کارکن اور مستونگ نا عوام آ چائک کن کہ بونٹ ہم کیرہ، خدمت ہم کیرہ اور پیسہ ہم ہلپسہ، پیسہ نن اللہ خواپسہ، مستونگی ہم داڑے بلوچی ءِ، داڑے بلوچ آ کل نا بھلا ءِ ننا، نن کل اونا اُن۔ او تو ارے نن غٹ اسہ چلو بھلا ءِ، مطلب ہرا کہ ننا کنا ٹائم نا ناظرین، اسہ جوانو محفل اسے، لیکن اگر دن لمبا چلیفنہ تو ظاہر ءِ دا شخصیت آتے کہ ارے کاریم ہم ارے، اوفتا ہم کہ ارے ضروریات آک اریر تینا حساب ٹی، تو نما بھاز مہربانی سہی۔